دلدار داء کڻي ويو آ، پر جانو به جن اٿس، جن. جا ماريندوسانس جا کاريندوسانس. هاڻي ڪجهه به ڪونه ٿيندئي جانو. تون هاڻي ڪنهن جو به ڪجهه نٿو بگاڙي سگهين. دلدار کي برباد ڪرڻ لاء ڪنهن حد تائين وڃي سگهان ٿو. هو جي مون سان چال ڪري ويو آ ته گهٽ آئون به ڪونه آهيانس. جانو جن اٿس جن، جا ماريندوسانس جا کاريندوسانس. تون صرف منهنجي مٿان هٿ کڻي سگهين ٿو. تو ۾ سهپ ۽ طاقت صرف اها ئي آهي. عورت جي مٿان ظلم ڪرڻ، ان کان وڌيڪ تو ۾ ڪو به دم ناهي. جان جن اٿئي جن! تو منهنجي چالاڪيون اڃا ڏٺيون ڪٿي آهن؟ هاڻي ان جن جو وقت پورو ٿي چڪو آهي جانو. بس! گهڻو وات نه هڻ ته ڏي انهن واتاريء لٺ. بند زبان ڪري ويهي رهه. مون کي هڪڙا ٻه منٽ سوچڻ ڏي، ٻه منٽ خالي سوچڻ ڏي ته جانو جن ڇا ڪرڻ وارو آ. اجايو سوچي پاڻ کي نقصان ۾ وجهندين. منهنجي من ته رئيس جي پيرن ۾ وڃي پٽڪو لائي وجهه ۽ معافي وٺيس. تنهنجي لاء هاڻي اها ئي واٽ رهي آهي. باقي زندگي رئيس جي غلامي ۾ گذاري ڇڏ. ماريا غلامي ته مون پنهنجي سڳي پيء جي به ڪانه ڪئي آ ته وڏيري جي غلامي آئون ڇو ڪندس؟ اجايو هٺ اٿئي، جنهن جي ڪري روز ٿو بيستو ٿين. بس! پنهنجي زبان کي لگام ڏي ماريا. ٻڌائي ٿو ڇڏيانء، ڪير بيستو ٿيندو يا ڪنهن جي بربادي ايندي، اهو اچڻ وارو وقت ٻڌائيندي. جان جن اٿئي، جن اٿئي، توکي، تنهنجي وڏيري کي، تنهنجي دلدار کي ماريندس يا کاريندس ها. ها ها جي جي ٺيڪ آ مان جاچ ڪيان پيو توهان گهٻرايو نه الله چڱائي ڪندو پنهنجو خيال رکجو خدا حافظ. مولا داد. جي ادا. ماسات اڃا تائين گهر ناهن پهتا، ڪاڪو ڏاڍو پريشان آ. وڏا نڀاڳا آهن ادا، واٽ تي ڪو دوست ملي ويو هوندن، وري ويا هوندا انهن جي پويان. ماساتن جو نمبر به بند ٿو ملي. الله خير ڪري، ڪاڏي ويا هوندا؟ تنهنجي نظر ۾ هو مارجي ويا آهن؟ جيڪڏهن مارجي وڃن ها نه ته پوء ڪنهن کي ته خبر پئي ها نه. ٻلي يا ٻلونگڙا ناهن ادا، جو شير خان انهن جي ڳچيء ۾ هٿ وجهي، مروٽو ڏئي، ڳاٽو ڀڃي، درياهه ۾ اڇلائي ڇڏيندن، جو انهن جا لاش به ڪنهن کي هٿ ڪونه ايندا. اٺ مڙس آهن ادا، اٺ مڙس، جيڪڏهن مرندا نه به ته وڏي واڪي سان. هڪ ڇا، هزارن ماڻهن کي خبر پئجي وڃي ها هن وقت تائين. مولا دادا اسان جي انهيء لاپرواهي جي ڪري ادا انور جو اڄ تائين ڪو به ڏس پتو ناهي ملي سگهيو. پوء ڇا سوچيو ٿئي ادا؟ ماساتن پويان ويندين انهن جي جاچ ڪرڻ؟ وڃڻو ئي پوندو. ڏينهن ٻه صبر ڪر. وقت ڪونه وڃائيندس. مان اڄ ئي نڪران ٿو. ٺيڪ آهي ادا، جيئن توکي مناسب لڳي. تون هن گهر مان نڪري رڳو اسان جي لاء مسئلا پيدا ناهن ڪيا پر پنهنجي ڀائرن جي تباهيء کي به دعوت ڏني اٿئي. منهنجي ڀائرن جو توهان ڪجهه به نٿا بگاڙي سگهو. اهو تون پنهنجي اکين سان ڏسي چڪي آهين. تنهنجي ڀائرن جي گهر ۾ گهڙي توکي اتان وٺي آيا آهيون. گولي مولا داد جي سيني ۾ به هڻي سگهون پيا پر اسان ايترا ظالم ناهيون. جو وتئون خون ڪندا، پر تون مڙس مارائيندينء. جيڪڏهن تون منهنجي مٿان ظلم نه ڪرين ها نه، ته اڄ هي ڏينهن نه اچن ها. تو پنهنجو پاڻ اهو رستو اختيار ڪيو آ. هاڻي عزت سان هن گهر ۾ رهه ۽ اسان کي به رهڻ ڏي. نه ته موت ملندئي. جي ڀر ۾ ويهي رئيس لا کڏ کوٽڻي پوندي. تڏهن مان پنهنجي مقصد ۾ ڪامياب ويندس، پوئتي نه هٽندس. ڪجهه نه ڪجهه ڪرڻو پوندو جانو توکي، ڇو ته جانو جن آ جن. مان چاهيان ٿو ته توهان دعا سان نڪاح ڪري ان کي شهر وٺي وڃو. ۽ ها، اهو نڪاح ڏينهن ٻن ۾ ٿيڻ گهرجي. ايترو جلدي؟ مون ته اڃا اهو سوچيو ئي ناهي. ڪجهه ڏينهن جي مهلت ڏيو، شادي مان ڌام ڌوم سان ڪندس. اها ٺٺري مون کي پسند ناهي. گستاخي معاف بابا سائين، ڪجهه سوچيو. ڇا سوچان؟ هٿ مينديء رتا ۽ گهوٽ ڳڀرو جوان. ڪاڄ ٿيو ئي ڪونه. ماڻهو ميار ڏيندا ته ڪٿي لوڪ لڄائي ڪنوار ڪاري ته نه هئي. بس دلدار بس، زبان کي لغام ڏي. بابل سائين بچائجو خير. بابل مون پڇڻ جو حق ته وڃائي ڇڏيو آهي پر هڪڙو عرض ڪندس ته هي ايڏي اها گرما گرمي ڇا تي آ؟ توهان جيئن چوندو ۽ جڏهن به چوندو مان نڪاح ڪرڻ لاء تيار آهيان. چئبو ته شاديء جون ڳالهيون پيون هلن. بابل سائين خوشيء جي موقعي تي پوء ايڏي گرما گرمي ڇو؟ جانو تون همدردي ڏيکارڻ لاء آيو آهين يا طعنن ڏيڻ لاء؟ بابا لڳي آئون ته توهان جو اهوئي ساڳيو غلام آهيان، پر توهان مون کي پاسيرو ڪري ڇڏيو آهي. جي غلام آهين ته پوء تياري ڪري ڇڏ. سڀاڻي نه ٻئي ڏهاڙي دعا ۽ ساگر جو نڪاح آهي. چند خاص دوستن کي دعوت ڏيندس. ۽ محفل جو پروگرام به ڪرائي ڇڏ. جيڪو حڪم بابا سائين جو. ميرن کي به پنهنجي گهران لڳي هئي ۽ اسان جي ان تباهيء جو ڪارڻ تنهنجي گهر واري آ. هوء هاڻي هن جي رهي ڪاٿي آهي؟ هوء ته نڪاح ٽوڙائڻ ٿي چاهي. توهان کان وڌيڪ مون کي دعا جون خوشيون پياريون ناهن. دعا جي ڪري توهان جي مٿان هٿ کڄيو آهي نه ته توهان جي ڪري مان دعا کي به ٺڪرائي ڇڏيندس. پر اهو سڀ ڪجهه ڪرڻ کان پهرين مان هڪ چڪر دعا سان ملڻ ٿو چاهيان. اهو خيال هاڻي تون دل مان ڪڍي ڇڏ. دعا هاڻي توسان ملڻ لاء ڪونه ايندي. پر مان اتي ته ملڻ لاء وڃي سگهان ٿو نه؟ ناممڪن آ ادا شير خان. رئيس حويلي جي ٻاهران پهرو بيهاري ڇڏيو آ. ناممڪن کي ممڪن بڻائڻ منهنجو ڪم آهي مور. اڄ رات ڪنهن به پهر دعا سان ملڻ مان ضرور ويندس. بهال خان جي حويليء جا ڪوٽ ايترا اوچا ناهن جو مون کي دعا سان ملڻ کان روڪين. شير خان، تون دعا سان آخري چڪر ملي پنهنجي دل جي حسرت پوري ڪري وٺ. ان کان پوء. قسمت. اهو نماڻي، تو ڀنڀوري ڪڏهن اڏامندي ڏٺي آ؟ پڦي، ننڍڙي لاء ڀنڀوريون پڪڙيندي به هيس ۽ اڏامندي به ڏٺم. اهڙي ڪهڙي خاص ڳالهه آ؟ ڀنڀوري جڏهن اڏامندي آ نه، پوء سوچيندي آ ته مان دنيا کي لتاڙي هيئن ٻاهر نڪري ويندس، پر پوء ڦرندي اتي جو اتي پئي آ. هن ڇوريء به وڏي اڏام ڪئي ڀنڀوريء وانگر، پر ڦري گري وري به اتي ئي پئي آ. سمجهان ٿي، جيستائين توهان ٻنهين جا ڄنڊا سلهاڙي، توهان ٻنهين کي لٺين جي مار نه ڏيندس نه، تيستائين توهان ٻئي منهنجي پچر ڪانه ڇڏيندو. اڙي ڀاڳن ڀري تنهنجا ڀاڳ. هاڻي هيء ڀنڀوري ٿي سرڻ کي اڏامڻ سيکاري. پڦي، پهرين هن کي ڪمري مان ڪڍيو هوسين، پر مون کي لڳي ٿو ته وري هن کي ڪمري ۾ بند ڪرڻو پوندو. مان ٿي چوان مون کي هٿ ته لاهي ڏيکاريو. ڏيکاريانو ته ڏينهن جا تارا. اڙي ڀاڳن ڀري تنهنجا ڀاڳ. هاڻي هيء جيتامڙي به ٿي ڏند ڏيکاري. اڙي وٺيس نماڻي، وٺيس ته هن کي ڏيکاريان ٿو مان ٿي چوان ڇڏيو مون کي. ڀاڳن ڀري ڪهڙي بلا آهي. هاڻي ڇا تي گوڙ آهي. ۽ هي مڙهي ٿي تو واري ۾. گوڙ هاڻي مون کي ماري وڌو هن ڏائڻو. چاچي ظلم ڪري ڇڏيائين. خدا جي چيل هن ڇوريء کي مار پوندي. منهنجا ڏند ئي ڀڃي ڇڏيائين. او چاچي ڏسين ٿي نه پنهنجي نونهن کي. او ابا او لاڙي ابا ڙي. ڏس ڏس مائي ڀاڳولي، تون چوندي آن ته منهنجي جيڪا نونهن آ، اها ويچاري غريب مسڪين آ. اڙي هڻي منهنجي نونهن جا ڏند ڀڃي وڌا اٿئي. هاء ابا ڙي منهنجا ڏند ويا. پٽي چٽ ڪري ڇڏي اٿئي ڇوڪريء جي. ادي، هن جي پاران مان ٿي توهان کان معافي گهران. ڪا به ضرورت ناهي هنن کان معافي وٺڻ جي. جيسيتائين هي ڏائڻيون هتي رهنديون نه، ڪير به سڪون سان رهي نه سگهندو. اڙي سڪون ته تو برباد ڪيو آ سڀني جو. چوين ڇا ٿي؟ مان ٿي چوان ته. تون ڇا چوندينء؟ مان توکي چڱي طرح سڃاڻان. پير پٽير توکي سڃاڻان. مان ٿي توهان کي هٿ جوڙيان. جهيڙي کي ڇڏيو، جيڪڏهن رستم اچي ويو نه ته ڪنهن کي ڪونه ڇڏيندو. اسان جي بيعزتي ٿئي، باقي جيڪو آهي سو چپ ڪري وڃ ادي چپ ڪري وڃ، هن کي نه چئجانء، نه چئجانء هن کي. هيء تو ٻير پوکي آ، آء وئي جو ٿي پٽڪو لاهي. شير خان، تون هتي هن وقت؟ ها، مان ۽ هتي. ان ۾ تعجب جي ڪهڙي ڳالهه آ؟ تون منهنجي نڪاح ۾ آهين. تون منهنجي زال آهين ۽ مان تنهنجو مڙس آهيان. ڪڏهن به، ڪنهن وقت به هتي توسان ملڻ لاء اچي سگهان ٿو. نه شير خان نه. تون اهو حق وڃائي چڪو آهين. تون منهنجي محبت کي مذاق سمجهيو آهي. دعا، محبت کي مذاق ته تو بڻائي ڇڏيو آ. محبت ڪا ٻاراڻي راند ناهي جو هڪ ڏينهن ٿئي ۽ ٻئي ڏينهن ختم ٿي وڃي. منهنجو انتظار ته ڪرين ها. مون صبر ڪيو ۽ اڃا به صبر ڪيان ها، پر تنهنجون دشمنيون ختم ٿيڻ جو نالو ئي ڪونه ٿيون ڪن. ته پوء ڇا مان پنهنجي زندگي ائين ئي گذاري ڇڏيان ها؟ تنهنجي زندگيء سان منهنجي زندگي جڙي چڪي آ دعا. هاڻي ڏکي يا سکي، بهرحال اسان کي زندگي گذارڻي آ. پر مون توکان الڳ زندگي گذارڻ جو فيصلو ڪري ڇڏيو آهي. اهو تون ڇا پئي چئين؟ ۽ ها شير خان، تون مون سان محبت ڪرين ٿو ۽ تنهنجي دل ۾ منهنجي لاء عزت به آهي ته جيئن مون توسان لڪ ڇپ ۾ نڪاح ڪيو، ائين ئي تون مون ڏي طلاق لکي موڪلي ڇڏ. بس ان کان اڳتي. هاڻي هڪ لفظ به مان نه ٻڌندس. اهو هتي توهان وڏن ماڻهن ۾ رواج هوندو، پر هتي اسان ۾ ناهي. اسان هڪ چڪر جنهن سان نڪاح ڪيون نه ته پوء ٽانڊن جي مٿان زندگي گذارڻي پئي نه ته گذاري وينداسين. تو هڪ ٻه ڏک ۽ سور ڏٺا ته رشتو ٽوڙڻ جي ڳالهه ٿي ڪرين. مان توکي طلاق نه ڏيندس. مون سان رهين يا هتي رهين، تون منهنجي آهين، منهنجي. ٻئي ڪنهن جي ٿيڻ مان توکي نه ڏيندس. سمجهي وئين نه يا اڃا به سمجهايانء؟ شير خان، تون اڃا منهنجي ضد کي سڃاڻين ئي ڪونه ٿو. مان جيڪڏهن پنهنجي بابا سائين کان اجازت وٺي بغير توسان نڪاح ڪري سگهان ٿي ته توکان جان ڇڏائڻ لاء ڪورٽ ۾ به خلع وٺي سگهان ٿي. هي ڇا ٿي ويو ماسات؟ ڇا ٿي ويو هي؟ ايترو جلد تو منهنجو ساٿ ڇڏيون هليو وين؟ مون کي قسم آ پيدا ڪرڻ واري جي ذات جو، تنهنجي خون جو حساب تنهنجي قاتلن کان ضرور وٺندس. ضرور وٺندس. پوء دير نه ڪر شير خان، اڄ کان ئي وڃي ڪورٽ ۾ ڪيس داخل ڪر. جبل ڪيس تڏهن داخل ڪيان ها، جڏهن دعا مٿان مون کي ڀروسو هجي ها ۽ دعا ڪورٽ ۾ وڃي.